بیبی وفا دشمن شبیر ورنا مظلوم خیل خنده یا زن کا در سرگے قرار قرار کا وزویا صدایم بابا سرگے ورو پټا وزویا صدایم بابا سرگے ورو پټا وزویا زن کا در سرگے قرار قرار کا وزویا صدایم بابا سرگے ورو پټا وزویا صدایم بابا سرگے ورو پټا وزویا زن کا در سرگے قرار قرار کا وزویا صدایم بابا سترګې ورو پټه وزویا صدایم بابا سترګې ورو پټه وزویا سترګې قرار قرار کا وزویا صدایم بابا سترګې ورو پټه وزویا صدایم بابا سترګې ورو پټه وزویا سترګې قرار قرار کا وزویا صدایم بابا سترګې ورو پټه وزویا صدایم بابا سترګې ورو پټه وزویا زن کدن سرګي قرار قرار کا وزویا صدایم بابا سترګې ورو پټه وزویا صدایم بابا سترګې ورو پټه وزویا تاسو رانو چوک منو شکست زویا صدایم بابا سترګې ورو پټه وزویا صدایم بابا سترګې ورو پټه وزویا زن کدن سرګي قرار قرار کا وزویا صدایم بابا سترګې ورو پټه وزویا صدایم بابا سترګې ورو پټه وزویا زن کدن سرګي قرار قرار کا وزویا صدایم بابا سترګې ورو پټه وزویا صدایم بابا سترګې ورو پټه وزویا حسین لری کله سونا پټاو مرن زخمونا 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 صدا ارمان بزن کدن کې یاد وزویا صدایم بابا سترګې ورو پټه وزویا صدایم بابا سترګې ورو پټه وزویا زن کدن سلګي قرار قرار کا وزویا صدایم بابا سترګې ورو پټه وزویا صدایم بابا سترګې ورو پټه وزویا زن کدن سلګي قرار قرار کا وزویا صدایم بابا سترګې ورو پټه وزویا صدایم بابا سترګې ورو پټه وزویا जी इस वक्त कमेटी चौक तक पहुंच चुका है जी। ये बड़ा चनार और उसके अड़ोस पड़ोस के कबाइल जो है जी, यहाँ पे लोग जो रहते हैं इनका हाल क्या है जी। इसके साथ ही इजाज़त लूँगा जी। अल्लाह जी, अल्लाह हाफ़िज़। ये भाई जो है जी अभी जनी हुई है, तो वो ये सारा जो है जी रेस्क्यू वाले जो है जी 11-22 जो है इन लोगों ने ज़्यादा ज़ख्म है, उनकी मरम पट्टी वगैरह जो करते हैं, तो जी हाँ। करबला
अस्सलाम वालेकुम जी। ये पहाड़ चनार के जी मोमनीन है, इनका ये हल्का लगा हुआ है जी, मातम कर रहे हैं और तो पारे से जुलूस क्रॉस करके Karbala ke Mawla Hussain jada Karina